دشملو وطن تراشا زشمل بدر پسر کم ترنا دا امن راولا زبوینی دا زڑا در کم سمال انتہائی غائی بول احترام قابل قدر عزت مندو مسلمانان رونو نن زمون دل تکیرا دل راجع دل زب توری طالب العلم بسا خبری وکم زماسا تعلیمی افتا سنجیدہ دا میدان او دا حالات دا خبر اپختانا موجود دی خبری با ہو کئی زسرب سلور خبری بطوری طالب العلم ساسو پا اڑان دی بیانو ساسو بدا غی جواب را کوئی ننزم آدا پختانا رونا را پاسی دل دی آیا ہندا چانا من سب وارو اوندا وارو کامن وارو ہندا چا غیرت عزت وارو کامن وارو داستان جیدان نواری داستان سواری نواری پکورا باندو آئے چیزا مور پا گئی کی پچی جڑنی نہیں او آوازی نہیں کرے مور ورن پائی نور کئی چپا مور کی زنانا پر ہن آواز نہیں کرے لارا ورور ورن بجیدان کی سنور کئی آئے سوارو سوارو آئے حکمرانان تاسوا آئے المندل تو فریاد راج مکڑیو آغا پانجاب آر ام دا پاکستان خلقتے تیو ام دن خوان ام دا پاکستان خلقتے آغا ما شمانان تا حمودا بلے لباس باچاو بلی پیزار دور دا بخو کل بیخت دور لمن گس کل او تای سم نی تراوس کل سپیکر دور دا مخام بخی رو دا ام پی ایو دا منے زیادی آغا بچی کینوال او اغود اخبر خیالات ویزار وکو ما تدوا بس وقت کی معشوم چی دا آغا بیزار شنی دلی دا آغا غالک نوناو دا آغا اختا آغا دا دلو ندک دی ام ما توائی میری ابو کو کیو قتل کیا گیا میری ابو کو کس کی شہید کر دیا گیا زددگ معشوم پر یاد را ما توائیم نندہ خلق تدبی معشوم پر یاد رہ باسوئے